On est le 40e anniversaire du Printemps Noir. Je me rappelle comme si ça datait d'hier. À l'époque, j'étais élève en terminale au lycée Amiroche. Lorsque nous avons appris que le pouvoir a attaqué avec sa police et sa gendarmerie l'université, on est descendu du lycée Amiroche. On est arrivé juste ici, dans cette place même. On a allé s'acquérir qu'est-ce qui s'est passé à l'université. Ils nous ont attaqués. Ils nous ont attaqués donc avec de l'eau chaude. Donc ils nous ont attaqués avec de l'eau chaude. Et je me rappelle, donc on était dispersés à droite et à gauche. Et je suis après que la gendarmerie, ils ont ramené de la gendarmerie. Et cette gendarmerie, ils l'ont ramené d'El Harrach. Comment se fait-il? Parce qu'il y a quelqu'un qui m'a appelé, un gendarme qui m'a appelé avec mon nom. Et je ne l'ai pas reconnu, mais j'ai reconnu sa voix. Effectivement, c'est avéré que c'était mon oncle maternel. Et après avoir, quelques années après, à l'occasion de la fête de l'Aïd, il est venu chez nous pour voir sa soeur. Il a dit, voilà, tu as un enfant, il est venu nous jeter des pierres. Ma mère lui a retorqué, c'est vous qui lisez, c'est vous qui êtes venus de loin pour les réprimer. Qu'est-ce que vous faites à Tizi Ouzou? Voilà. Donc aujourd'hui, si je suis là, c'est pour l'histoire, pour commémorer, pour un rappel. On n'a pas oublié. Donc, c'est ma manière aussi de rendre hommage aux 128 martyrs qui ont tombé sous les balles de ce pouvoir que nous ne cessons pas de combattre. Et espérons, avec notre détermination, on aura un état de droit, on aura un état civil et non militaire. Alors, je remercie pour tout le monde qui sont ici. Voilà, merci. يمكن ماشي كان 20 افريل كان نروحها على ما 49 1949 خاطر السنين دي بدا وغور سينا يدفذنت سيسمين سنة يدفذن اذا خشمن لي ميكروب كتمنا غير ديال يشرد وكسوب من لا كريز بربريست وغور نيما زغلنا ديك 49 عندها يا كان يغظرفن عندي غفغان اغرنا الريف عندي قرن القبيله كي نهضروا القبيله كي ديسك كوس تصور قرنا نهضروا فرنسا ادي وظيمير ونتغيمر لما زغن 80 خاطر الا قرنت شو ديال 63 كيف شدنا ارثينا تمازيغ ارثينا قبيلي ثرى ما نغدر 20 يفرير 80 20 يفرير 80 ثينا تسكر ثينا ذي من سنين خاطر قال والي هذا شو ذي مغرس وقف لي كقول مغرس وكل دي بضع 20 يفرير 20 يفرير 80 زينا اكترضق ومرر ننتو كذا عندها اكل مال لقفه سفيون والسني معنا زين ولا شي كفر لقى غيفضل ميفونا في اللوح السني يلا اموسو ازلسن امازيغ لاش لافافاس ولاش لارسيدي ولاش الباكس ولاش ابو جهل ولاش ابو جمر ولاش ذاك ويجي لان القبايل امس دورات لان القبايل عندها ملان زينا فدن اميون زي شتي قران ازافو اشتي قران اجا الضرميين املعورا اون 2001 الى قدرنا ندير المكتب كنا ونحفظ راه تمشيرين لنا 8 شفاف لنا اون 2001 شو خدمان واش قالنا وين واقيلا هذا ميليطون لافافاس والتيري غير فلاس نو وين هذا ميليطون ارسيدو التكيري فلاس اقبايلي وتخمنوا كذا فوق قبيله ندمايلا وتنازينا الزرد شدو كبرينس من الماكينه الارسيدي نا لافافاس نا الفيسنا ذا قبايلي فوت مانيفيستيون 2001 اكن غن ولا تلاوين انغنتت معنا على سبوسان مازالوا الشفاله يمكن كينا خاص نقاري ونتشفوا يا الفلاسات هنا غنديو مزياز كل خنا غير 49 كل خنا غير 80 كل خنا غير 63 باقي مازالت كل خنا على سبوسان يظل كان العجبات المعجيف قاس الدواله هذاك السن هذا الشبحنا مكان الدواله عندها السنير قاس لازغا ما تبلو ناس بينا غيد امشاش بينا غيد يظل زكزاون بينا غيد وذي دان ذيق ففن دان ظلم كدان
يوعر ما تدول درفيف سو تمار تزوج يماك راك الزغر سو تمار راك الزغر درفيف الدندير فيف سي تمار يظلف شبحنا سنيد هرنا سنيد ذي زماون نكوني هسا ازكى ادلني ولا سمح ولاش ام 49 63 80 وين بازق الناس ما تبلو ناس في الاساف ربي يفسخ يغني كيف القاع فغندي زمان بوذاك يقوجلن بوذاك يمطون نتلاوين لك ذيك ورثني يقوجلن صار ندوس قاس 2001 عندها ارس بوسان وذاك نغان ارس شالين غارنا ارس كثافوس ارس نتسك يسفكن نتكاس اللي كادو يسفكن ارس نتسك يسفكن يشبحيتن يظلي نغانا درينا نغانا ثيمثلنا صمتوز نغانا داخل بخميس اساكي خوا يجي ضرمينا كي رانا سنيد تصرفوا اللي عايز الصلاة عندك كل شيء كل خير لا داخليش كوني غادريني ولا تسمح ولاش اما ذوي كي نغامو 49 اما ذوي كي نغامو 63 اما ذوي كي نغامو 80 اما ذوي كي نغامو 2001 ومازال نقنا شحال اللي غنغنوا السناكيه شحال اللي غنغنوا السناكيه غنغنى غير كاز ادريني ولا تسمح ولاش كي حساب لي الحاجه هذا فويا كي غادي يغلي ثمورث كي غندو على الوراويس وثاني ميرت الوان زمان وقفتي دايما غنشفرو مع المزيغ هي ربحها يما روح ناس اللي معدد الصفا راسي فين نبغي غاد المذاغ ذا مزروي مزيغا ورزبير غادي تبدل اختيني تمسليت النغم تثنين النيران سكولي ولد تكسر زاخلي السلاغ وزمانا راح تكسر تمازيغ غاتنارو فينا غاكلي تبدوم وناس نتبدي نودم بغا ناس نبدل مروغي ولكن كنا تنتسو غادا نقد النسم يدوني كنا تنبنو غا فلساس وتولدو وزمانا تبضرو تمازغا غاكيدنا سكتوي بن شفاع جاتيدي نصريا الاخبار يغاك في مرادي تدار مرة يصلنا غدي مزيغا هسا ميتيد المكتا غدا سير الموسيقى غا وكالي تسلل تنمير مام يعفور بيعطيك الصحة يما الميرتين